مري ويو آ ظفر حاجاڻو ان سان منهنجي ڪاڪي جو عشق هو ڪاڪي منهنجي سان ان جو عشق هيو پو ايندڻ کان طلاق ورتائين ياسين ايندڻ کان پني جو هيو پو ان کان پو طلاق ايس پي وٽ ملي وئي ان کان پو هو ڀو ۾ ظفر هن جي هي آفيسر ماڻهو هيو ڀو ۾ هن شادي نه ڪئي ٻيهندو ڪري وتي. آفيسر جو هو هيو ياسر. جنهن ۾ ظفر ظفر جيڪو آ ابا پٽ به ڄائي ڌيء به ڄائي اٿس پيٽ به اٿس زال کي انهي کان پو رابطي ۾ منهنجي ڌيء سان الائي ڪڏهن کان وٺي شروع ٿيو آ هي شادي ڪرڻ جي چڪر ۾ هيا مون کان ڌيء پڇيو مان چيومانس امي اسان هاڻي راضي آهيون هوڏو آزاد آهين توکي پيء به ويهاريندم ڀائر به ويهاريندم مان به ويهندم. ٽيون ڄاڙو ٻنهن ڄڻن گڏجي درزن کي لٽا ڏنان ته سفر جا ڏينهن گذرن نڪاح وجهنداسين. جنهن ۾ ڪنهن کي خبر هو اوهان پئجي وئي آ. ڪنهن منهنجي ڌيء کي ماريو هيو. ٻار ۾ باهه لڳي ابا اوهان منهنجي ڌيء وئي آ.